ہے۔ یار کیا کراں، بس رن ہی کٹیندی ہے۔ بارش اڄ بدل آندا پیا، موسم ہی ٻہوں خراب ہے پیا۔ کیا کراں، رن کٹیندی ہے، کشے بݨاوݨی جوڑݨی پوسی، نہ کوئی او آہدی شام کوں روٹی گھن کے آنے، نہ توں کشے۔ اڄ کوئی کم کرے نا۔ ہائے، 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 اڄ تاں ݙاݙی وزیراں دا لیلا اچے نا۔ ݙاݙی وزیراں دا لیلا کھڑے، اڄ وا ݙاݙی وزیراں دا لیلا چھکے نا۔ ݙاݙی وزیرا، بارش آندی پئی، بدل دا موسم ہے پیا، ٹھڈا موسم ہے، سردی کولوں اندروں سویرے ستی پئی ہے، میں اڄ اوندا لیلا چے نا۔ کھڑ ہتھ کھڑ۔ ݙاݙی وزیراں دا لیلا چے۔ ہائے، اے ݙاݙی وزیراں دا لیلا عاشقاں پمپی نی چائی ویندا۔ ݙاݙی وزیراں تاں بسترے ستی پئی آں، ونڄ تے آہدی آں، ݙاݙی وزیراں کوں تیݙا لیلا عاشقاں پمپی چاتی ویندے، توں ستی پئی اتھاں۔ آہدی آں ونڄ تے میں ڳالھ۔ ساری ݙیہاڑ ستی پئی رہ ڳئی آں، حقے دا سوٹا وی نی ملایا، ہݨ حقہ پینی آں تے ولا مال دا پتہ کرینی آں۔ سردی ٻہوں ہے، اللہ سئیں، اللہ ہی ختم کر ݙے، کوئی ٻڈھا بندہ کوں اٹھݨ ݙے۔ ہاں، بڑا مزہ آندا پئے۔ ہاں۔ ݙیکھیے، ݙیکھیے، آہدی آں میں کوں ݙیکھیے۔ اے بکھو ڄاݨی کݙے بھڄی آندی ہے۔ تماخ لکا گھنا، تماخ لکا گھنا، ایندا تماخ کائنا ہوسی، اے جا میݙو بھڄی آندی ہے۔ ایندا حقہ پیوݨا، میں آکھسی تماخ کائنا، آکھساں تماخ کائنا۔ ہاں، بکھو ڄاݨی کیا تھی؟ تماخو کائنی تیݙا؟ میݙا تماخو کائنی۔ کائنی میݙا تماخو، ہاں۔ ونڄ اپݨے گھر۔ آہدی آں میں کوں ݙیکھیے۔ ہاں؟ ݙسی نہ سی ڳالھ۔ ݙاݙی وزیراں، تیݙا لیلا عاشقاں پمپی چاتی ویندے، توں اتھاں ٻیٹھی ہیں تے۔ ہاں، لیلا تیݙا عاشقاں پمپی چاتی ویندے۔ ہاں، میݙا لیلا عاشقاں پمپی چاتی ویندا۔ اچھا، میں پچھدی ہاں ڳالھ تے کیوں چا ڳیا؟ میݙا لیلا چا ڳیا عاشقاں پمپی۔ او عاشقاں پمپیا، توں میݙا لیلا چا ہے۔ میݙا لیلا ݙے، میں ستی پئی ہاں، نکا لیلا میݙا اتھاں کھڑا توں چا ہے، ݙینے نا۔ میں نی، میں تاں نچݨ کھڑ ویساں، ݙے، میں رووݨ پئے ویساں، میݙا لیلا توں چا ہے، ݙے۔ میݙا ناں عاشقاں پمپی ہے، توں لیلا گھن کے ݙکھا، میں تیکوں لیلا نی ݙیندا، تیݙے کولوں جو کجھ ونڄ تھیا توں ونڄ کر، لیلا تیکوں نی ملدا۔ عاشقاں پمپیا، توں میݙی ڳالھ یاد رکھیں۔ پیر کرار کوں ڄاݨدیں، میں اوندے کولوں ویندی پئی ہاں۔ ݙیکھیں وت او جن بھڄیسن تیکوں سمھݨ ہی نہ ݙیسن۔ ہاں، میݙا لیلا توں گھر پڄیسیں، میں ویندی پئی ہاں۔ توں ݙیکھیں وت تیݙے نال تھیندا کیا ہے۔ توں ونڄ آکھ، جیکوں ونڄݨا تھی ونڄ آکھ، پیر تراہڑ میݙا اپݨا یار بندہ ہے، میں لیلا ویچ کے تیݙا نا اوکوں 10,000 روپیہ ݙے کے آیا کھڑاں۔ توں ونڄ او جن بھڄ ونڄے، میکوں ولا آکھیں۔ حق اللہ، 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 حق اللہ۔ پیر صاحب۔ ٻہہ ابا، ٻہہ۔ جی، کیا آہدے؟ پیر صاحب، عاشقاں پمپی نی میݙا لیلا چا ڳئے۔ میں تہاݙے کول لڳیا جن بھیڄ تے میݙا لیلا گھن ݙیو۔ میں رووݨ میں۔ ہائے، عاشقاں پمپی۔ ہاں، عاشقاں پمپی لیلا چا ڳئے۔ او میں جن شن نی بھڄیندا۔ کیوں نی میں بھڄیندا؟ لیلا تاں کنا ملسی۔ کیوں نہ ملسی؟ او میکوں 10,000 ݙتے، چل ونڄ ونڄ توں ونڄ۔ کیا 10,000 تیکوں ݙے کے تے جن نہ بھیڄے؟ ہاں۔ میݙا لیلا ویچ کے تیکوں 10,000 روپیہ ݙتا ہوسی، ہاں۔ او چل توں ونڄ ونڄ۔ میں تیکوں معاف نہ کریساں۔ السلام علیکم، میں ہاں تہاݙی اپݨی ݙاݙی وزیراں، ہیں؟ نہ نہ، میں ہاں تہاݙا اپݨا محمد عقیل۔ تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے عقیل پرنس ولاگز۔ تو آپ سب سے ریکویسٹ ہے کہ میرے چینل کو سبسکرائب کر دیں تاکہ میری ہر نیو آنے والی ویڈیو آپ تک سب سے پہلے پہنچ سکے۔ اور ویڈیو کو لائک بھی کر دیں۔ جو ہمارے چینل پر نئے آ کے ترٹے ہیں ان سے بھی گزارش ہے کہ میرے چینل کو سبسکرائب کر دیں۔ اور جو یہ ویڈیو میری فیس بک پہ دیکھ رہے ہیں ان سے بھی گزارش ہے۔ جو دیکھیں گے اور دیکھ رہے ہیں، ان سے بھی گزارش ہے کہ میرے چینل کو سبسکرائب کر دیں، لنک میں نے دی ہوئی ہے۔ اوکے، تو ملتے ہیں اگلی ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ اور آج ویڈیو صاف اس لیے نہیں ہے کیونکہ بادل ہے، بارش کا موسم ہے، اس لیے۔ اوکے۔